جو اندروں کیا تھیا پئے؟ اندروں گݙی ڈٹھی پئی، کلٹی تھی ڳئی ہے۔ سنگت، اندروں گݙی کلٹی تھئی ہے یار۔ بڑا افسوس والی ڳالھ ہے۔ کݙݨ کلٹی تھئی ہے؟ اے کل نہ پرسوں تھئی ہے، اڄ تریجھی ݙینہوار ہے۔ مطلب اڄ تریجھی ݙینہوار ہے۔ السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا دوست سمی کھوسہ تے تساں ساݙا یوٹیوب چینل یا فیس بک پیج، ٹک ٹاک اکاؤنٹ سمی کھوسہ آفیشل ݙیہدے پئے۔ سنگت، اڄ ولا جمعہ ہے، اساں آئے کھڑے ہیں اتھاں ڈھگ سروس تے۔ اتھاں ولا تہاکوں پتہ ہے اڄ ماحول بݨائی پئن۔ ہاں، تیرا بھائی مچھیں والے کوں چیک کرو۔ ہاں، میں مچھیں والا۔ بھائی سنگت کوں کیا آکھسیں سنگت کوں؟ سنگت کوں اے آہدے اساں ہندواݨا ہݨ کھاندے پئے۔ ہندواݨا کھاندے پئے۔ ساری اوہا پارٹی ہے، ساری ݙیہدے پئے وے۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا کیتی پئے وے اڄ؟ ہندواݨا ہے، کھاؤ۔ ہندواݨا؟ جی، جی۔ اے ساری سنگت واسطے؟ جی، اے ساری سنگت واسطے۔ باقی ایݙو سروس کرویندے پئے وے؟ جی ہاں۔ محبتاں ہن تہاݙیاں۔ تے سنگت ذرا ہک بھائی والا کھاتا ہے۔ بعد ماحول پکڑی کھنے۔ کوئی نہیں۔ تہانوں میں اڳے ݙسیا نا۔ آرام نال کھاوے، ساڑا زیادہ حصہ۔ تھوڑا ساڑا۔ میرا پہلا آیا، توں ݙو کھا ڳئی۔ اچھا سنگت، سروس گریس کرݨ دے بعد ہݨ اساں پہنچ آئے ہیں لوڈنگ والے پاسے پیر کھارا۔ یار اتھوں دا جیڑھا علاقہ ہے نا، ایویں خوبصورت ہے، ایویں خوبصورت ہے جو ٻئی ڳالھ کائنی۔ کیویں بھائی مچھیں والا؟ اے علاقے دا بھائی نہیں تھیندے، پاکستان دے وچ خوبصورت علاقہ۔ یقین کرو سنگت، ساری پہاڑی ݙیہدے پئے وے۔ الجون دی مچھ چیک کرو۔ نا اچھا یار، اے ݙسا جو گݙی ڈٹھی کیویں ہے؟ گݙی رہ ڳئی ہے۔ مطلب؟ کٹائی سدھی نہیں تھئی ہئی ڈرائیور کولوں۔ اچھا۔ بھلا او ریورس کرݨ رہ ڳیا، میں آکھیا میں توں ریورس نہ کر۔ اچھا۔ لوڈ گاݙی ہے او کتھے؟ توں کٹھے وچ ٻیٹھا میں جا لوڈ۔ میں پچھوں آ، میں بنا میں نہ۔ اچھا یار، اے غار ہے۔ اندروں گݙی ڈٹھی پئی، میکوں ڈر لڳدا پیا اتھے۔ تو تیکوں ڈر پچھیا نا، تیکوں ڈر۔ میں تاں ویسے ہی تئیں جایا ہی تئیں ہاں۔ یار، او ڈرو وے، ڈرو۔ اتھائیں اساں ڈردے پئے ہیں تے اڳلے جہان کیا تھیوݨے ساݙے نال۔ اے تیکوں قبر اچ پتہ لڳسی، قبر ہی کرا سامݨے۔ اتھاں ہک دکان نہ بݨاؤں۔ ہاں، ایویں تاں بوتلاں رکھوں ڈرائی تے۔ چاہ the hotel لا۔ چاہ the hotel, روٹی ہووے۔ ہاں۔ اچھا یار۔ دلاور استاد۔ جی، جی۔ یقین کر، تیݙیاں مچھاں ٻہوں سوہݨیاں ہن۔ ایں مچھلے دی کر نا۔ بھائی، اے میݙے مچھاں آخری ہے، نہیں گوا، توں اپݨا کم کر۔ سنگت، او سامݨے نظر آندا پئے، او جیڑھا ہے نا، غار دا منہ ہے۔ کھڑو وے اللہ دے بندے، میکوں رولی ویندے وے۔ میکوں اے حال ݙیو، اتھاں آپس اچ جن ہن؟ ہاں دلاور استاد۔ میکوں تاں کائنی ٹکرے۔ تیکوں کائنی ٹکرے؟ ہاں، میکوں 2 سال میکوں کائنی ملے۔ یارا، اڳوں نہیں شور۔ ہاں۔ ٹھیک ہے دا بھائی۔ صحیح ڳالھ ہے۔ اچھا یار، ہݨ غار اچوں تاں نکل آئے ٻاہروں، گݙی اٹھا گھدی نے خیر نال۔ تے اتھاں ویڈیو کائیں سے بݨائی جو کیونکہ کہیں دا نقصان تھیا پیا ہووے، ول چنڳا نہیں لڳدا بندہ اتھاں ویڈیو کھڑ کے بݨاوے۔ ٻاہروں روشنی ہے، پہلے تے چنڳا بھلا ساݙا مچھ ڈریا ودا ہئی، مچھ۔ جی۔ ݙیسیں حال۔ نکل آئے، ہݨ میں مچھ ݙے ڳیا، ہݨ مچھ چھپا کرے ہاں۔ ہاں۔ سنگت اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، ملدے ہیں اپݨی اڳلی ویڈیو وچ۔ رب راکھا، اللہ حافظ۔